دیس پردیس ٹی وی نے نارا عرفان راجہ سونی خدمت وچ حاضر ناظرین اساں موجود ہاں گجرخان سٹی چ اور ساڈے بڑے پیارے دوست راجہ جمیل بھالو بڑے نوجوان معروف بزنس مین ہے بڑکی چوہان نال تعلق تے انہاں نے اج شادی تے مبارک ہوئے پہلے سارے دیس پردیس رانی طرف تساں کی کیسا محسوس ہونا پیا ماشاءاللہ جی بہت اچھا ہو رہا ہے جی سارے پرانا مہربانی شکریہ انہاں نے تاں جو کچھ ہویا ہے بڑے دور تو ہی آئے نزدیک ہوئے میں سارے شکریہ ادا کرنا تو ویلکم کرنے والا ایسا تساں نے بھی بہت اچھے بھائی ہو سانوں چینل بہت اچھا ہے اچھا بہت شکریہ جی اپنا بالو بھائی یہ دسو کہ تساں ویسے تے آٹے دا حال نہ بہت پتہ ہونا پہلے ہی ریٹ شیٹ چیزاں نے پتہ ہونے شادی سے بہت زیادہ پتہ لگ جانے تسیں پہلے نے پتہ یا ہوں پتہ لگ سن انڈے نے بھی بڑا ریٹ اج کل اوپر چڑھا گیا رہ جی ہوں پتہ لگا ہوا ہے اگے تو کوئی نہیں سی اسا تے آکھا سی جو پہلے لاکھ روپے کم ہونا سی اس ٹائم 5 لاکھ کم ہونا پیا شادی مہنگی ہوئی گی شادی مہنگی ہوئی نا جی لوگ تو ان کرنے نہیں وے دعا دینے عمران خان کی جنہاں لوکاں اگے آندا ہوا ہے اچھا ہاں ٹھیک ہو گیا جناب انہاں نے شادی کافی دوستاں بڑے دور دراز شرکت کی تھی اساں کی باقی کوریج بھی تکانے تکو دیس پردیس ٹی وی سان